سنت نارائڻ سوامي مهاراج جي چرڻن ۾ هڪ ماڻهو ڪري پيو، بابا، مان پاپي گنهگار آهيان. ڇا منهنجو به اڌار ٿي ٿو سگهي؟ نه مون کي پڙهائي لکائي ايندي آ، نه مان ويد شاستر ڄاڻان، نه مان ڪوئي سيوا ڪئي آ، نه شڀ ڪرم ڪيو آ، نه مون کي گيان آ. روئڻ لڳو. چون ٿا تنهنجا ڳوڙها ئي ڪافي آهن. پاڳل! ڀڳوان چترائيء سان، چالاڪيء سان، دماغ سان، گيان سان نه ملندا آهن. ڀڳوان ته ان سان ئي ملندا آهن، جنهن سان تون روئين ٿو، توکي ڀڳوان جي پياس آهي. اري ته پرڀو مان ڪجهه ڄاڻان ئي ڪونه، هيڏي آ. ان کي وٺي آ هڪڙي کوهه ۾، هڪڙو ڪنڪڙ ڏنوس ننڍو، چي هن کي کوهه ۾ وجهه، وڌئين، ڪاڏي هو؟ چي سائين ٻڏي ويو. ننڍو سو ڪنڪڙ ٻڏي ويو، تريو نه؟ چي سائين ڪاڏو ترندو پاڻيء ۾ ڪنڪڙ؟ هڪ ڪم ڪر، هي لوهه جو ٽڪڙ کڻي آ. اهو ڇا ڪيان؟ اهو به وجهان ان ۾؟ چي ان ۾ نه وجهه، هڪڙي لڪڙي کڻي آ، ان ۾ لڳاء، ان ۾ چپڪائين ڪنهن طريقي سان. چي هاڻي لڪڙي ٺڪاء ڪري نه کوهه ۾. لڪڙي کڻي وڌئين کوهه ۾. چي هاڻي ٻڌاء، ننڍو ڪنڪڙ ڪاڏي هو؟ چي مهاراج ٻڏي ويو. ۽ 5 ڪلي جو لوهه؟ چي هي ته تري ٿو پيو. ڪيئن ٿو تري؟ چيائين، سائين توهان لڪڙيء ۾ ان ۾ لڳايو، فڪس ڪيوسين ان ۾ چپڪي پيو ته لڪڙيء سان گڏ تري ٿو. اري ڀولا ڀالا، اهو ئي تنهنجو جواب آهي سمجهه ۾؟ نه مهاراج، مان کي ڪجهه سمجهه ۾ نه آيو. چيائين، پيارا، جيئن لڪڙيء سان هيڏو وڏو لوهه لڳي ويو ته اهو به تري ويو. ها، ڇا جي ڪري؟ لڪڙي ترڻ واري آ، لوهه ٻڏڻ وارو آ. ترڻ واريء سان لڳو ته اهو لوهه به تري ويو. ته اهڙي طرح سان جيڪي سنت مهاتما ڀڳتي ڪرڻ وارا ترڻ وارا آهن، ان سان ڪوئي پاپيء کان پاپي لوهه جهڙو به تري وڃي، لڳي وڃي، ڇپڪي پئي ته ان جو به ٻيڙو پار ٿي ويندو آ، اهو به تري ويندو آ. ته تون ڪيئن نه تري ويندين، تون ته سٺو ماڻهو آن. آها! انهيء ڏينهن کان اهو پرم ڀڳت وئشڻو ٺهي ويو. اهو چئبو آهي ڪي ڇڻ ڀر به ستسنگ اجايو نه ويندو آهي. ڪيول 5 منٽ سنتن جو ستسنگ ڪيائين، گڏ ڪيائين، ساٿ وتئين. جيون سڌريو، شٺ سڌرين، ست سنگت پائي. بولو سنت ڀڳوان ڪي.